لیکن هذا دل خدی دا صرف عمران خان عمران اللہ تعالی خیر فرمائے کہ بھی اس دل جھوٹ بول چھوڑی ہے فدا کوئی جیو چھ تھانہ سپورٹ کرتا ہے جناب کوئی نہ کرتا ہے دل جان عمران خان دل خوشی ہوئی سو ایک سوال کر سکتے ہیں حکم کر ایک سوال کر سکتے ہیں 100 سوال کا وہ اے دیکھ کے انسان دے تو ووٹ دیندا نا وہ شخصیت دا کردار مطلب ساری بیک گراؤنڈ دے ووٹ دیندا مقصد اوہدا اے ہوندا ایسے مسلمان ساڈا اے وے کہ عمران خان تو وڈا سن مسلمان وڈا نظر کو نہیں آ رہا اس تو وڈا ایماندار کو نہیں نظر آ رہا اس تو وڈا پاکستان دا خیر خواہ نہیں نظر آ رہا اللہ کامیابی دے بھی دے لیکن ساڈی سپورٹ عمران خان